اکين وارو تون آهين جا آهين؟ مان ڀايو غلطي ٿي. ته ٻڌائي ڇڏ نه هاڻ اهو به ته مان ڪنا گناهه ڪرايو. مان ته ٺوڪات ماريو هن ماڻهوء کي. وڃ ٻه هيڏيون ڇپون جهلي کڻي آ ته هت ٺاهين يڪو پوء چانهه جو ڪوپ ڪاڙهي مان ڏي وڃ. دادا هاڻ چانهه پي آيو آهين؟ ڪٿان؟ ڪو نه ڊاڪٽر نظام ڪونهي. ها. اهي مان گڏيا. ڪٿي گڏيو هي؟ ڪلهه گڏيو مان چانهه پياريائون. ماڻهو ڀلو هو. پوء مان پڇيائون ته ڏس به پڇيائون ڪٿي ڏاڏو پينجهه مان چيو اسين او هيڏي ڊيم تي ويٺا آهيون اتي ايوب پچاريون سڄو ڏينهن پيو هوندو. تو ڊاڪٽر کي مانجو ٻڌائي آيو آهين؟ مان ته پڇيائين پيو. اي پوء مان ته تو ڏوڪڙ ٿو گهران ڇيلا مانجي نالي چوس. مان ته غلطي ٿي. هن کي چيائين ته سڄو ڏينهن ڊيم تي ٻڪريون چارينداسين. پوء مان ڪهڙي خبر ڏوڪڙ يعني مان يادگيري. نه تو آن جنهن مهل صبح مان مال ڪاهيو ته ات نکرين تنهن مهل رڳو ڀنڊي پي پوي ته مان کي وٺي هل مان کي وٺي هل تون قرضي وٺيو مان ڳچيء ۾ ٿي. پوء مان ڪلهه به ڏاڏا تو ته رواڻيو تو چيو وڃ بالوشاهي وٺي. پوء ساڌو تون وٺي ڪونه آئين نه تون ڊوڙي وڃي هن کي ٻڌائي آئين. پوء مان ته غلطي ٿي مان کي. هاڻ هٿ ٿو ٻڌين مان جو جيڪو نڪ پهريان وڍايو هو سو گهاٽو وڍايو هو پر جيڪو هاڻ ٿورو گهڻو هي ٽڪرو رهيو پيو تنهن کي بخشي ڇڏيو. هن وڃي ٻڌايو جي مان کي ته نڙيء ۾ مان ته 5 رپيا کيسي ۾ ڪونهن. دادا مان ڪهڙي خبر ڏوڪڙ آهن مان يادگيري ڪونهي سچي مان يادگيري ڪونهي. ٻڪري تان اهو ور ڄارائي هتان بيهه پڏا ڀيٽ تن هاڻ هوڏي نار. هي سڄو راڄ هي اهو ڪير آهن اهي؟ اهي آهن ڏورن سج سامهون مان نظر ڪو ٿا اچن تو جو ته هونئن نظر ڪونهي. هاڻ تي سڄو لوڪ سڄي کي ٻڌائي آيو آهين هاڻ هاڻ ڀري ڏين ڏوڪڙ جا جيڪي چار ٻڪريون سي ڏين ته وڃي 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 آنٽي ڪن. دادا مان ته غلطي ٿي هاڻ پهرين ته. هاڻ پهرين ته رکڻ جي غلطي معاف ٿيندي. رت ڪري ماريو آ مان رڳو تو ماريو آ. هي مار گل ڪر ته چانهه به اسان کي اوهين پياريو. دادا لڳندو ئي هٿ کان. سلام عليڪم. وعليڪم السلام. سڃاتو يا؟ هائو. ڪيمرا سڃاتو هيڏ هيڏ هن پاسي وارو. ڊاڪٽر نظام آ دادا. اي ڊاڪٽر وارو آهي. هائو ٻيو خير جوڙ. هائو. اسان کي خبر هونديون اتي. هائو ها. خبر هونديون اسان کي. نه ٻڌايو پئي گنيء چو. ها. چئين ڊاڪٽر هو شوڪت وا هئا شهر ۾ وا. هائو. چانهه به هنکي پياريا وا وا. صحيح آ. هائو. هائو. اهو ذڪر ڪيائين پوء مان تولاء دعائون ٻه ٽي گهريون. خوش آهيو خير مان پنڌ ڪيو آ. مان جو خبر هئي. صحيح آ. ٻيو چوٿو ئي تو پئسا ڏئي ويو. هائو. 15,000 اڌارا. ها؟ 15,000 اڌارا ڏينهن. هي ڇو پيو چوي؟ چوي ته 15,000 جيڪي ڏني اهي. ٻڌ سوڀارا. زمين هير پوکيا يا ڪانه پوکيا؟ هي جيڪا زمين تو واري هئي جيڪا وتو هو پلاٽ اهو هير پوکيو يا هاڻ ڪونه پوکيو؟ پير ۾ ٻورا کرکريا. هائو. ان ۾ ڪجهه ڪونه ٿيو. هائو. بوا اهي پئسا جيڪي توکي ڏني اڌارا. هائو. قرضي لڳو پيو هين. پوء گلي تني وچ ۾ پيو گلي جي عزت ڪري شوڪلي وچ ۾ پيا. هائو. پوء تمان مڙئي هن کي ڀروسو. ڀلا ٻڌ. موٽر سائيڪل ڪو چئون ڪو خراب ٿيو هو الائي ڇو مستري وٽ بيٺو هو اها ڳالهه ڪيتري آ ڀائين. موٽر سائيڪل ڪو خراب ڪيو هو. غريب ماڻهو آهيون پوء گاڏي کڻون ٿا پراڻيون. هائو. پوء هلندي هلندي بيهو هلين. هائو. لازمي گاڏي ۾ جو ڪم ڪار نڪري ٿو اچي. هائو. هائو. هاڻ اهي خبرون نه مهرباني ڪر. نظام. جي ڀاء. توکان وڏو ڀائين به تو صحيح آهي. اعتبار جي ڪرين. مان چار ڏينهن ٿيا آهن. دم ڇاتي صفا لو. اهي جيڪي ٻيڙيون ٿا پيئون ان ٻيڙي هاڻ اسان ڪري ڇڏيو پوڙهو. معنيٰ پورا ٿي ويا آهيون. عمر ته اڳي ئي وئي. نظام جي خبر آهي؟ تيني نظام جيڪو مان تي ٿورو ڪيو آهي، جيڪو ان ماڻهوء مان تي احسان ڪيو آهي، سو اڄ آن من مرڻ ڪنديء تائين هن ماڻهوء جو ٿورو ڳائيندوس پئي. رڳو ڳائيندوس پئي، ڳائيندوس پئي، مطلب آن پورو نه به ڪري سگهي پر ڳائيندوس لازمي آهي. ڇو ته هيء اها شخصيت آهي، هي اهو ماڻهو آهي، اهڙا ماڻهو هاڻ دنيا ۾ آهن ئي ڪونه. مري ويا، مري کپي ويا. اڳي ماڻهو پنهنجو جگر ڪڍيو، گردو ڪڍيو ڏيئي ڇڏيندا هئا، دل پنهنجي ڪڍيو ڏيئي ڇڏيندا هئا، ايڏي محبت ڪندا هئا. هيڪڙو ٻچو آهي. هيء هيڪڙي شخصيت آهي جيڪا هير دنيا ۾ زنده آهي. سمجهين ٿو؟ اهڙا ماڻهو ويا مري کپي، اهو ئي بچو آهي. دادا ان ڪم جي ڪري دادا ماڻهن پلايو آهي. ماڻهو وڏا ڍونگي آهن. چڪر باز. اهي اسان کي طريقو مسڪالون هڻي اسان کي ته جيڪو نه پوري ڏل ڪري ڇڏيائون آ. ڪا شيء ڪونه ڇڏيائون. هاڻ تون تعريف ڪري ٿو ته مان جا 5 روپيا بچو ٿا وڃن. مهرباني ڪري هاڻ مان جيڪي ڏنا آهن. سي ڏي مان ورائي. مان جو به وري 5 رپيا اڌارا وٺي آيو جيڪو تو جو مان ڪم ڪيو آ. هاڻ قرب ڪر ٽيم تي مان ورائي ڏي. دادا پاڻ هيئن ٿا ڪريون، هير نظام کي رواڻيون ٿا، جيڪو هيڏي ڪونه پاڻ ٿير ڇڏيو هو، سو ڪاهي، سو پوء ڏئي ڇڏنداسين. هيڪڙو نه، هن جو ٿورو آهي، سو ته لک رپئي جو. تنهن جيڪو ٻيو ڪونه جيڪا بادام بادام تو کارائين جيڪو 1.5 لک م گهريا هئائون. او اهو ڏيڍ. ٻئي ڪنم جهلي ڏيجس. ڏس آ گهر هجين نه هجين ڀائو اچي سڙ هن جو هن کي ٻئي جهلي ڏئي ڇڏيس. جڏهن به اچي نظام اعتبار ڪندين جنهن مهل ٻڪر آٺين ته توجي اک پندي نه تنهن مهل پهريان ڪندي ائين جهٽي ويندين. ديو پئي ويندو هن جي دهشت ڏسي هن جي باڊي ڏسي. سمجهه ڳالهه کان. بادام جيڪو آ کارائين جيڪو ڪونه ٿلهو آ جيڪو همراهه پاڻ کان پڇيو ته هي ٻڪر جا هي ڍڳو آ. تو سمجهين پيو مانجي ڳالهه جا ڪونه پيو سمجهين. نه ڏاڏا مان سمجهي. ٻئي ٻڪراڙا ڪنم جهلي ڏيجيس هي اسان جو ڀاء آهي. ها ڏاڏا خوش ٿي ڏاڏا ڳالهه ٻڌ هير ۽ رڳو ديوي ان ملڪ ۾ آهي ڪونه ڏڪار لڳي سڃ لڳي پئي ۽ ڏڪار به آهي ڇو جو اهڙا ٿلها ٿيرن جيڪي ڏسندي ساڻ پسند ڪندوس هير بادام ته ڪونه ٿو کارائين يا تون هن کي ڪو کير ٿو پيارين ڏهيون ٿو پيارين سچا مک ٿو کارائين اهڙا ڏاڏا ٿلها ڪونه ٿا آ ڏسي پوء کائيندو ها. نظام مانجي 82 نه 83 سال عمر 83 سال ۾ مان اڃا تڪ ڪوڙ ڪونه ڳالهايو. دنيا ۾ وڃي مانجي نالي پڇندين ته مانجي سڀ ڪو ساراهه ڪندو. آن غريب يا پنهنجو پيٽ ٻڌيو هن لا بادام، پشتا، اکروٽ، کجور، صوف، ڪيلا اهي جيڪي به طاقتي وٽامن واريون چيزون آهن نه اهي سڀ آن ماواري تي ٻڪراٽي تو کارائين. ڇيلا خبر آهي هڪڙو مل جو ماڻهو مانجي ننڍا هوندي جو دوست اسين طرح اڳي مڇين جا تلاء هوندا هئا پراڻي دور ۾ ته اسان جو اهو ئي گذر سفر هو تنهن جي توکي به خبر آهي سڄي صحيح آهي تنهن ٽيم کان وٺي مانجو دوست مان رکيو هو تنهن لا پر جي تو مان ته ٿورو ڪيو مان ڪجهه سمجهيو ته اڄ مان چيو مان جي هاڻ جڏهن به اچي جيڪو تو سو ڏيجس ٻيو متان ڏيس ها نظام آهي تون هير هل. چڪر ته ڪونه ٿا ڪريو. نه نه چڪر مان ڪڏهن ڪسي ڪيو. ڏسو هڪڙو ڏيو ٻيو. نه نه ها هن کي ٺڳيو هو سڄي دنيا جهلي ٺڳيو. مان اڳي ئي ٺڳيو آهيان ڊڄي ٿو مان ماڻهو ڀوريو آ اڳي ئي پلائي ڇڏيو آ مهرباني ڪري مان چڪر متان ڪريو. سچي ٻڌائجان هي رستو وٺ هي آيو هي. هائو. هي مان ڀانئين ٿو ماسي وڏي محبت. ها تون ڳالهاء وڌيڪ. ها ڇو ڳالهائين سنا ڏوڪڙ توٽا اڌارا اٿئي تو جيڪو ڏينهن ڏنئي تي تون آيو آهين. ها تون پاڻ پر وچ ۾ ته تون به هئين نه. ها هو صحيح ها ته توجي اڳيان ٿو چوين دادا هن جا ڏوڪڙ هن کي ڏي. هٿ ٻڌي ٻئي ٻڪراٽا مان هن جي حوالي ڪيا آهن شوڪت هيڏا تون ٿو ٻڌين صحيح آهي. اي ڌوڙ هجي ٻڪري کي تون هن کي پئسا ڏي هن جا. هي ڇو ٿو ماسي ڳالهائي هن زورا تي ڪيئن ڳالهايو. زورا تي ڪونه هن زورا تي ڪيئن ڳالهايو ماسي. تون ڳالهائي ڪٿان ڳالهائي ڪٿان پيو. ماسي ڳالهائي. هي ڦوٽاڙا مون ڇڏيندو ته ڪڍي ٿو ٿا سگهو. نڪر نظام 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 نڪر ٻڪراڙا صوبو يو ڪاج زورا تي مان جي ڪن تي ڀڙڪو چڙهائي ڪيو يا. ٽوٽي مان ڪونه ڳالهايو مان هن تي ڳالهايو. هي بلڊ پريشر جو مريض آهين هن ڪڍ نه گني نه ڪڍ نه ته موچڙا تم کان هلو. وڏو تون ظلم نه ڪر مان توکي ڪونه چيو. هاڻ توکان معاف ڪيو ته اها ڳالهه ختم ٿيندو ماڻهو ڀلو آ طريقي سان ڳالهائين. ماڻهو عزتدار ٿو ڏسيان سٺو ماڻهو آ ڏاڍو پئسا پنهنجا کاندو ڪونه طريقي سان ڳالهائين پاڻ ڏيئي ويندو. بابا ها اها ڳالهه ڪو ٿو ڪرين. هائو. ها جي تون اسان کان جي ڪلهي مان تو ورتو نه. نڪرو صحيح آ هلو. ٺيڪ آ. هلندا ٿو هلو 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 پٽ سڀ هلو سڄي گينگ ڪري آيو حملو ٿا ڪريو هلو تيزي سين نڪرو سڀ نڪرو. گوري ڏي گوري بلڊ پريشر واري گوري کڻي آ. دادا اڄ به سري. آن ڪڏهن هن جهنگ ۾ مري ويندس پوء مانجو لاش گهر کڻي هلي. دادا کڻي هلي مٿا پٽي پر اها ٻڪري معنيٰ جهلي ٻه ڪاهي وڃن 100 ڄڻا اتي مٿي. جي دادا ويچاري ٻانڌي.